Eger ez lijne ba min gotiba Rawan karîbû yanî baştir bibe her qonaxekî bêhtir baştir bibe. Bes heyecan hinek li ba wî hebû. Yanî karîbû kontrola heyecana xwe bes cihna de pêşewa mamoste hinekî heyecana jî zêde dibû. Silav. Xêrhatî. Bi xêr hatî. Xêrhatî. نا ئەوڵی مەرحەلە کە هاتی بە هەرەکەتگەلێک لە خۆت و نیشانودا فرە ئێمە جەزب خۆت کرد هەرەکەتەکان کامڵەن لە تەک شعرەکانەکەەوە خوان لە تەک میلۆدیەکەەوە خوان کاملەن sync بوو. فرە ئەوڵین شتێک گردی ئەوە بوو. ئەوڵین شتێک لە تۆ ئێمە گردمانەوە بوو و ساعت قەشەنگ بوو. خۆشمانات ساعت فرە قەشەنگ بوو. سلاڤ المتكين اجدل يارينا ابدلش خما هر كل اشاري. من خۆم شخصا تەک قسەمانە کردوێکە کەمێ لە زێنمان نەماوکرد چوری چون فیلمەکەمان دی فیلمەکەمان وەختی بازبینی کردیم. فرەقەشان خوانێکتە بخصوص وەختی کە بە تەنیایی خوند و تەک ئۆرکسترا. فرە ژوست توی لە تەک ئۆرکسترا چه لە نظر ریتمە و چه لە نظر ملودیەوە. Barejlara güzel Leylo Leyla ben. Barejlara güzel Tev tev mala men. بەهەرحاڵ گشتان ئێوە لە نظر منەوە گشتان هەر ئەو 28 نەفەرە گشتان پیرۆزن. سپاس مامۆستا. و تۆ خۆشبەختانە جز و باشترینەکەی و بە بەڕای هەر چوار نەفەرمان قبول بکەین ئینشاءڵڵا بۆ مەرحەلەی سپاس بعدی مامۆستا. جز و 16 نەفەرە وەربینین. ئەرێ وەڵا ئەس گەلێکی خۆشم سپاسیەوە دکەم. چی ئەڵێ بە هاوڕێکانی کە سەرکەوتوو بوون و ئەوانەی کە سەرکەوتوش نەبوون؟ بەڕاستی سەرکەوتنش هەموو دخوازم حتا ڤێرەژی یعنی جهێکی گەلێکی باش بوو گەهانێ ژوان هەموو نەفەرە گەهانە vê قۆناغێکی گەلێکی باش بوو سەرکەوتنش ئێ قبول کریرە. ئەس دخوازم و دخوازم بهتر کار بن بهتر کور بستران فکرن و بهتر خۆ ئامادە بکەن. هەر بژی سەرکەوتوو بی، دەنگ خۆش بی. سپاس. پیرۆزە.